Viyan Bey dê parçeyeka şanoyê pêşkêşî we ke. Dektorim, hevalê bargiranim, hêlam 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 boçî dawan hêlam hatul ber min borî bê silav û kalam hêlam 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 boçî dawan hêlam Haydi hadi ba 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 bablakan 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 gurge pire dalalım. Ha doktor. Başı haleta hala doktor kırım ka. Kırım ka doktor mi. Bize jeda pakış kum. خير هاتي دكتور. خير هاتي. خير هاتي دكتور. خير هاتي. چایەکی قەحوەکەی هێر بە هێر بە دکتور تشتێکی دکتور چایەکێ چایەکی قەحوەکێ تشتێکی بۆ دەینم بەلێ بەلێ قەحوەکێ ئەوەکێ بینە هێڵام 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 بۆچی تەواس هێڵام هاتوول بەر من بۆری بێزراف و ها دکتور هاتی یە دکتور بەس پاکشکم دکتور شش هەیبە تەخوا نەشتۆ نەشتۆ دکتور شش هەیبە بەس بچەکە دەبەم تەپاکشکم بلا بلا. هێڵام هێڵام دەنگی منی خۆشە کەسی بچینە سەر چیایی بامە هێڵام هێڵام هەما مۆهات یا خودی وەرە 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 مامە هەلۆ ڕابە خێر هاتی مامۆ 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 پاکژت کرد مامۆ پاکژت کرد. مامە تە خێر هاتی. گەلەک سوپاس مامۆ. مامۆ چی ئیشت هەیە؟ مامۆ مغناتیزان منە. مامۆ چێ؟ مغناتیزان با من. مامۆ نە مغناتیزە ڕۆماتیزە. کرۆرۆماتیزە نە مغناتیزە المهم مغناتیزە. بەلا شێ بکە. مامۆ علاجە بامە هەیە. وی چاوە بێ مامۆ. مامۆ لازمە تو 40 کیلومترە ئاستی بەرزی ڕووی دەریای خوشێسم دوور کرد. ئەلە 40 کیلۆمەتری. 40 کیلومتر. بەلا خوشێ بکە. مامۆ بی مسعجە مامۆ. دوور بە. مامۆ با ئیشەکە دیار با منە. کە کەرەم کە مامۆ. ڕۆڤیا کۆرال با منە مامۆ. علاجی هەبە مامۆ. وی چاوە بێ مامۆ. مامۆ هەر بەلا خوشێ بکە وەر. مامۆ علاجە وێ هەیە. لازمە تو مەندەرەکی کای بکڕی. ئیکای؟ کای. والبرگ هي خوراکە. یعنی بەرگوها؟ بەرگوهارەکە مامۆ. الله گو. الله گۆ مامۆ. چ نابێت کورکا خوکە؟ نا مامۆ بەرگوهارەکە تا تو چی بی؟ مامۆ با ئیشەکە دان منە. دێ مامۆ تە سەری مامۆ خوارد. مامۆ ئەفۆ ئێکەن. ما دێ مامۆ کەرەم کەم. مامۆز گەلەکەش خۆخا قەعرم. ئێجاز کەپیلە خواردنەتە خۆخام. تو گەلێک چێت قەهری؟ ئەز گەلەک زیێت قەعرم. نەکردم. خۆخا نەکردم. حەس حەسۆکە بکەرم. ئو دیسە حەس حەسوب. ئەرێ مامۆ حەس حەسۆکە بکەرم. وەلبەتە. مامۆ حەس حەسۆکە بکەرم. مامۆ با ئیشەکە دان منە. کەرەم کە مامۆ. ئەز نزام پایسلک باجۆن. مامۆ تە چ گوت؟ ئەز نزام پایسلک باجۆنم. مامۆ ئەچی نزانم. باوەی چاوە بێ مامۆ. مامۆ لازمە تو ڤایبەری خۆ بسەحکەی. بەلا خۆشێ بکە. وەرە بێ. مامۆ لازمە تو ڤایبەری خۆ مسەحکەی. یعنی هەرمە مسح کرد ويعلمه ئەرێ مامۆ پسمامێ کوڕمەتا منە بچێ کرد بوو. دي باشا هذا شو ما مسحين درسە مامۆ. مامو إيشا قدر بامنا مامو کەرەم کە مامۆ. زكي منشي کە مامۆ سەفا حەسکەم. آه يا الله مامو مكو زكي من نكوهي مامو قال لك برينا لا تشوف حدوده والقراش ولا سي. مامو بمسعجة يلا دي. زترسل مامو يلا دي. قوم انا ماما يلا مامو دي. مامو. Erê doktor pirsyarekî. Kerem ka. Carna keçik tê Erê nayê. çawa ne ez ê meşhûr im. Aga hadê bi min re ya. Ya min e. Ya min e. Ya min e. Ya min e, ya min e. Wele textor ya min e. Ro ratibê min şê te zêdetir e ya min e. Guro nîne nîne, wele moçe nîne. Dê textor tê çikî nîne. Aga hat bo min e. Bo te. Akî. Bo te. Ê dirist e hat bo min e. Ara keçika hat. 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 Wer hatî. Wera kerem ka. Kerem ka kerem. Xêr hat. Romansî vosa şifa anî romansî. Bela hoca beka. De. Bila bila. Navê te bixêr. Navê te bixêr. Lozîna. Çi îşer te ya? Wel. Hayt vê cawara bi îngilîzî biaxive. Wel qaraş. Belê. Ma me tercüme kabû. Alê me hebû ka haka hat bê. Ha bê nehar bê têyînî. Ê moçe nîne û çayê. Mûça heya sê xwe demê. Nîne nîne moçe nîne. Wan mütercim. Spasito. دكتور باشي صاحبي سپاس Ezîzî birayî. Bê zehmet diçî herîkariya me key. بله برا Kecarê bê zehmet çi nesaxê diye. تجد فين وري لك لو تشورك I like you. دكتور Belê. بيجا سري پشتا سري لنگي متش Pişta serê lingê wî têşe. بله Besît e. Pişta serê lingê wî. İlaç heye. İlaç heye li Rabia heye. İlaca wê Rabia ye. Û heke nebû nîne. وري لك لك لو لك اري لو ليلة ورا ليلة شو Are you married? دكتور نساقع نساقع عجيب البابية بيجا ابروش الصلاة خوراد Roj Roj senexew. بله Bala xwe jê veke. Dur bide. İlaca wê jî heye. Qalkên zebeş e. اري لو لا لا û nêvkên gûza. بريك لك لو تشون Nêv macûne didaneke. بريك لك لو تشون û çavelokên xwe de. شكرا كنا من نجاك لو وريك لك شنتون I love you my doctor. دكتور بيجا كبتك دلي مخوار بويا وقتا بقرفه وتوك ابراهيمني Ev tişte nîne. Min ev bihîstiye ne wisa dibêje. Tu neyê xeletî? نعم Tu yê xeletî. ناس ناي غلط ما يوصل Ruhsat deqekê. تمام درست Alo. Başî bira. Wala skaftî min Skaftî me halekê de keçkeket bêjte me I love you çi maneye? Xwedê key. Gelek spas ezîzî. كنت وك ابراهيمني Qaraş. I love you habibi. Te çi got pa textorê min dal te borê. Spas. Ev şanoyê hatiye çêkirin parîkariya Stad Heval Silêman û Rêna Seîd û spasiya wan kirin û Bedirxan Kamîran.